هتي هو جانوء جو دشمن آ؟ ها. هن؟ دشمن. مان جو ڇا؟ ۽ ڇا ٿا ڏسو؟ ۽ توهان کي ڪيترو جهليو آ ته اسان جي زمينن تي نه ايندا ڪيو؟ ڇو نه ڏسون؟ تون ڪا وڏي عرب ڀري آن، توکي نه ڏسون اسان؟ ها سائين اسان جي ڏسڻ آ توکي نظر لڳي ويندي. ڪالو، خبر به اٿئي نه اسان جي يار جانوء جي، جيڪڏهن نه ان کي خبر پئجي وئي ته پوء اها توکي زمين به هٿ نه ايندئي. باقي اهي مڇان ٿو مهٽيندو وتين، اهو به اسان ٻارن کي ڏسي ڪري. خيال ڪر تون، خيال ڪر. ڪالو، غريب جو ٻار آ، نانگ جي ٻر ۾ هٿ نه وجهه، نه ته مڪت ۾ مارجي ويندين. حالت ته ڏس، صحيح ته چوي ٿو. اڙي جانو، جانو ڇا آهي؟ جانو ڪو ايڏو مڙس ماڻهو آ ڇا؟ وٺي اچو جانوء کي. هاڻي خبر ناهي ته ڪالوء جي زبان ڪاري آ ۽ جيئن ڪالو چوندو آ، اونئن ئي ٿيندو آ. جيڪڏهن جانو نه ڪالوء جي هٿ آيو ته ڦٿڪائيندومانس جيئن ڪڪڙ ڦٿڪندو آ. وڃو، وڃي ڪالوء کي ٻڌايو. جانو، جانو ڇا ڪندو؟ هتي به ڪالو آهي، ڪالو، ڪالوء جي زبان ڪاري آهي، جيڪو چوندو آ، اهو ئي ٿيندو آ. ڪالو! ڪالو! تون هن ٻارن سان وڙهين ٿو، ننڍن مڇن وارن سان. اڙي واه! جانو سان وڙهه. وٺوس ڀئيڻا. ساڙي تون وٺيس بابا. هيڏو باڊي بلڊر ماڻهو آهي نٿو لڳي. اڙي تان ته ٻنهي چيو تون بيهه هلي وٺ وڙهون ته اسان ٿا وري مون کي ٿا چئو. استاد تون آ نه. واڙي واه اسان کي مارائيندي ٻارن کي مارائيندي. هاڻي وڙهڻو پوندو. مان به توسان گڏ هوندم. جانو! اڙي مان ته توکي آسمان تي پيو ڳوليان، تون مون کي ڌرتيء تي مليو آهين. اڄ مان تنهنجو اهڙو انجام ڪندس جو هيء دنيا ڏسندي. اڙي تون پري ٿي بيهه، سنگل پاسيري آ، مرضي نه اوري. جان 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 جان. ڇڏ مون کي چاچا. ڇڏ. اڄ مان هن کي زنده نه ڇڏيندم. اڙي تون ڇا ڪندين مون کي؟ مان توکي ڏسندم ته ڪيترو تون مڙس ماڻهو آهين. اڙي اڄ مان تنهنجو هڏا ڪڍندم. خبر آهي مون کي. ڏاڙهي ڏي ڏس بابا منهنجي اڇي ڏاڙهي. آهين تون. ڇڏ ڪالو تون بابا مڙي وڃ ٻيلي اسان جي اڇي ڏاڙهي جو خيال ڪر. ڇڏ چاچا. هي ته نڀاڳو آ چنڊو بال پينگهي. هل گهر هل هل هلو نڀاڳو لاهيو بوٽ. لاکا لانا نڀاڳا چنڊا ٻار پينگهي ۾. چاچا جو ڪري. هل هل اچي نڀاڳي اسان کي اڇي ڏاڙهي ۾ خراب ڪيو آ. چنڊو ڪڏهن ڪنهن سان ڀيڙي ڪالو. وٺ مڙي وڃ. هي آهي ئي چنڊو نڀاڳو آ. ڳالهه ٻڌ. سمجهاء پنهنجي ڀٽي کي ٻيهر سامهون آيو نه ته منهن کڻنديس. ٺيڪ آ بابا مهرباني مهرباني. هل ڀل چنڊو ٻار پينگهي ۾ پڌرو سمهاري سڌو پوندو اونڌو نڀاڳو گهڻا. يار خود نه ملڪ مون حيا شرم ويو آ ڇڏائجي. اڄڪلهه ته سمجهه ئي نٿي اچي. اڳيون زال. پويون مڙس وتي ٿو پرس ڳچيء ۾ وجهي لوڏ لوڏان ٻانهن جي. بس يار اهڙن ماڻهن ته سنڌ جي سخاوت ئي خراب ڪري ڇڏي آ. ادا ولڻ چوين سچ ٿو پردو واقعي ختم ٿي ويو آ. واه ري واه زمانا تنهنجا ڪم. اڄڪلهه سائين عورتون به برگر ڪٽ تي وار ٿيون ٺاهرائن. اسان واري دور ۾ ڀلو زمانو هيو. ڪئنچي کڻي ڪٽ ڪٽ وارن جي. اڄ سائين سمجهه ئي نٿي اچي. يا الله خير ڪجان. اهو جمعدار نڀاڳو ڀڄندو ٿو اچي. وري الائي ڪو جانو مسئلو نه ڪري وڌو آ. خير ۾ اچڻ ٿيو آ جمعدار. ويهو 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 بابا ويهو. ٻيو حال احوال تڪڙا تڪڙا آيو ڀلا ڇو؟ وتون ٿا گشت ڪندا عيد مٿون آ من ڪو خرچڙو نڪري پئي. جمعدار اها ته ناجائزي آهي توهان پنهنجي مقصد جي خاطر ماڻهن کي گرفتار ڪري کيسي جي خرچي جي خاطر ۽ هٿ سان ٿا ڏوهاري ڪيو. ها ادا ولڻ، چوين سچ ٿو، جيڪڏهن اسان جي ملڪ ۾ صحيح قانون هجي ها ته پوء سڀ ڪجهه ٺيڪ ٿي وڃي ها. اهڙي رشوت خورن آفيسرن ته ملڪ جو ٻيڙو ئي ٻوڙي ڇڏيو آهي. چاچا ولڻ، توهان جهڙن ماڻهن رشوت تي هيريو آ، نه ته اسان جو ڪهڙو ڪم آ رشوت وٺڻ. چاچا ولڻ، توکي اسان جي ڪهڙي خبر خرچن ۽ خرچن جي، ها؟ چوڪيء جا خرچ آهن، اسان جا خرچ آهن، اهي ڪاڏهون ڪڍنداسين، ٻڌاء؟ مٿئون وري ٿاڻي جون به ڦٽنگيون آهن، اهي ڪاڏهون وجهون؟ هت جو جيڪي وري اسان پڪڙي اچون ٿا، وڏيرن جون ٽيليفون جون ڪڙڪا لڳا پيا آهن، اهي به مفت ۾ ڇڏايون وڃن ٿا اڄا. هاڻي تون ٻڌاء ته اسان ڪٿان کائون؟ پهريون ته پاڙي مان ٽڪر ايندو هيو، اهو سڪو به هاڻي ڪونه ٿو ملي. ٻڌاء هاڻي ڪاٿون اسان پيٽ پاليون؟ تون وري ڳالهيون ئي پنهنجون ٿو ڪرين. چاچا ولڻ، اسان جي هن ڦٽن تي لوڻ نه ٻرڪ. اٿي ته جمعدار هلون، هتئون اسان کي ڪا شيء به نه ٿيندو. ويهو بابا ويهو ويهو. بس ولڻ خان بس.